واشين واش اسمك هاي ما واش كل حسين ما واش واك يا ابي احمد واك حدود التقي وحبنا كتناسل لمس عثمان يا رب يا سيدي لمس عثمان احمد اي دار مودي قال منك سياسه انا وصعده منك كل واش حسين قولي لا هرتان لما كلمه هاي راهدو وصوت يا حبينا راي واش على سي واش على سي وكذا لما كلمه واش على سي شو غسر قريه سيدي واي بل واش على سياسه ان كن نكونو ان انغو سياسه غود بين فلانقينينا waa xajirana been yaa laga sheegin saacad wargeele waa xaaladan anagu waa taageersanahay een muuse waa ka soo jeednaa een marka bal arintan oo jaseer oo jaalo sidee malee jiskani uu ku fulayaa oo jabuuti eritrea jabuuti eritrea walba waxa aan mud galnay mud galnaar walaal waxa la socodsiin wallahi la wallahi libax waxa ku soo diraya warni uu yar mud galnaar waa lug libax mar rabo libax iyo waxa ma qaatay sidee warurta mulido horta muhiimadu waxa weeye dagaalkan hadda taagan ee mandaqada waxa weeye ka dhax bilaabmay wadaadii khaasatan Soomaaliland iyo Soomaaliya jumada khasaara Soomaaliland ku jiraan fiye marka si sax ah u eegtaad igoo muhiimadu muuse taayir iyo xasan ka ahayn oo siyaasiyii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 i
إن حوي يصلق لصي عماي شمال لا سو دكتو جبوتي مركو ورا نواد بيا هاي شمال لا وحوي ود أبيدو مصبي حوي تيجي تري صاحب بيا واحد كده حي متشري لبعض دو واحد من مركي هاي توبي يشمال لا نشيل مركا أنا واحد كوشي يعون الهرا المغلي يولع شمال لا جبات كين كرمز ميدو مبي تشرتو هرت الدجال كان شمال لا نجبوتي كمان هاي توبي جبوتي وكان حي أيوه جب توبي واحد أديك سني سامك أنا صان هرا نكوشي سيدي جبوتي يدنا وحوي لوتسي لها يعني تاك درانتي إنه نوشي إنه وحوي آنه وحما السمين كان جبان داي وحي شيقي شو إنه آنه السمين كانوا ما تتوقون مقول أي تاي أم بالله السمين أيهم إن موسى إيا أبي أحمد هرقيسي وحلكين يعني واي موسى موسى إيق معناها دي توبي جبوتي هادا قال لماني وام حي سببتا السيدي إنه توبي يوصو راعي سانا رد أسماني سيدي لين السياسة بلقاها الليلي سيدي وحاسوا وحاسوا وحاسو مجرين مركم مركم مريد المهم حويي يا شباب تكبودي ادان سومال لاناي ادان سومال لاناي انغو ايتوبيا غرب كيغاناي مرول بغرب كيغاناي وايو وحال نوديتي انو ديغانك ييغي دلخيي هورمارو انانو اعتراف لا نوديتي شعب كسومال لان مركو وا كلا جبناي لكن ارينتن مركي حمر يي جيبوتي يا ميل ول بلغا قيلي الا اسكو خدمي ري سومال ان كو ميديسي ولي مدد كان خاص كي وحوي رشان صادنا ما كلا يرادو ميديسي doorashana waa dhacaysan in hore in arkiyo ay weeyahay in la taasul waayo ay wadan ku khalkhal buu galiya hadaa uu wax ugu sheegaya doorasho waa dhacaysa shalay gulaha wasiirada Soomaaliland waxa lagu dhawaaqay in dalkana la difaaco doorashadu xilligeeyay dhacayso ma garatay marka almuhiim wax weeyey heshiiskaas waa dhacaya sidii uu u fulay wax weeyey bi xireenkii Masar ee diidanayd Ethiopia ay fushatay ay goobaha ka joogay ee imikana wax weeyey dhameystiratay umbu kana u dhameystirmaya heshiiska wixii lagu heshiisna heshiisna oo waxa weeye heshiiska qayb ka ahaa marka waxaan ku sheegayo way muujinayaa marka mid kale ciidamada wiil iyo wala qaal jiray ciidamada Soomaaliya oo wada hadlay Soomaaliland oo ulusho moolido jawtina waa ololaysa ma daan ku dafso geeskuna wada ololayaan way taan magara oo Soomaaliland meeshan ay ku taalo waa mandaqad aad u muhiim ah markii hore aan sheegay ba taasi waa run hadaba tii jirta waxa weeye in wixii naga tusay meel kale oo horta inaga dadka reer Soomaaliland in maalinba meel ay raad dadkaas ay cad ugiina horta deen oo iska daba raacno horta taasi muhiim ah oo ma aha inuu siyaasadda qofku wuxuu wato inuu jeedada fahmo ima ka heshiiska la sheegayo aynu ka hadlayno xitaa inuu Muuse saxeexay oo saxeexiisu ku yaalo ee tar in maxay ahayday heshiis caadi ah wixii la inuu mid ganacsi yahay
إنه كابد يهي إنه وح كلي وح صاص يحمي موسى ولي أراك هرت جرام بما إنه ما جرى تعيد وكاني أما عيد أنس عيسى أما عيد آخر سوى أراك تورت متشرتو وحن وحوي ون وحوي وضتك وتشمبل كده تيك توك تلقى توري شرو مهرت وارك أنا وما جرت وح صور تجرى أنا جاي لماها إسماعيل عمر جي اللي هرت وحن لو جبس هرت عيسى هرت أماها سحنا أماها خلدنا عليه دولة دكلية أي ما أنت صومالي لا ضحي أقول لا ما واحد دهنا بها هاتة أفكار صومالي كل هذا كرتين وقوم التشا واحد كل قرمة دم يدوبها رتين وفردين تاسو صندور تدي اسمع عمر جيلون بوها هدي بدن هو دو ريو أنا واقو تاجر سنة هدو ديدو دي يهدو ورانا قد يتو بينها كان لو كيني ما يو أنا إسماعيل واوتا أقول سك صومالي نابين قتيس يا سديدة ورد صومالي لان كم فربلا يجد جيني صومالي عدو ينوي هنا متشرتو إسماعيل لا ينقص يا سد حمد إنه بينه هوس جيسي يسدين ونلا صدق كيس أنا صور دافيبا إسماعيل سيدين إنه هي جناح سيو أفرت شربه هوس في اللي تصور تينا بحال سبر هرارت لنا قوان سلا إيه هذا بوي حوي يني ما يهو هدي للدور يو إن سياسة ده سومال الآن يأقوس يجي ده بس عادي هو نظيف الوقت يعني وإحتر قبل كيس صار دي بلوس يعني وين ماشين يسبدل قدر عام موسى يسكبد الله سبعة ولا خسها بمن تورش وين هذا ده موسى لبدلا قبل كل أسعانه دي حدود دي الصوحة لا أقول سيدي سومي لأنه نظيف عالم كلاتهم تسمعين عمر عمر جيلنا الله يلا هذا ما كان يسوي وقراعة يا أبو كنت هاجر سيدي لا أسعانه لا ورا ذوق الصوحة هذا ذوق يا دنيا سامية تمام لا أسعانه لما ورا حدود دي ولا صوحة ولا قنص هذا يدون تلك هاي سكتشوك تيدو يدمر بس أسيس سومي لأنه كنت حتى تلك هذا سكتشوك تو وما أنت وادي قاسو إسماعيل عمر جيله حن ويا رب ربنا يوم حوي يوم ويرى عليه سيئة هي وقرنا يسألك حسن شيخ محمد سيد سومال لا كوه هاني سبب أنت عداو وحاس كوه هاني سبب حيث سيد سومال لا كوه هذا واحد كوه هاني سبب ما كان سومال ملك سومال دوا مدح وين الجوني ولا سومال يوم كترسني سوي توب يوم كمان ترسنا حدود النوم بمهمة ما قرأت مركا حدود النوم بصاحي لا سواح والب حدود السومال لأنه كذا سيئة هاني سا أقانس يقصد ليبر أو حدود بالجو كيني لكن موسى وحن وضعنا نو وحن أركاون نسلف فهم لا أنا هو حوي من كاني إنه شعب كعادفات كوك إيو تربانا دي لينو تو ميتريل سو اليو سومالا عاد وغينا جبوتي وعاد وغينا هلكا شيدال با لغا قوديا وخا سو واخا وي وخا لغا حدا بو قولن ابورا او ددك او ميل خلدن او جيهي تانا ددك وخان ليهي وخ صورت غلا ماها هدبا راعينا اسماعيل عمر جيلنا هدي او يراهدا ما انت بدا سومالياده اسغا كا وكيل هدي رن لا دونيو انغا سومالياد اسغا بينو كا امسنين وليغان دي لا جوغنيدا ما غرات marka yaan cadaw leeyno tu sir ismaaciil umar geela maanta oo loo waa cadaw waa inoo yoshaalla waqti kale waqtigeen haleelo weeyaan way wasa